خوەشحاڵیمن کە جارێگ تر دوارە هایمە خدمەتوان و میوان ماڵەگان. ئیمشەو ئیمە، هەو جوورێ کە زانین لە مەنتەقە، بخصوص مەناتق داڵاهوو و مەناتق گوران وە کولی، مەسەڵەیگ کە قومیاس، دونیمن ئتفاقاتێگ قومیاس کە باعس زەرەر و زیانەیلێگ مادی و مەعنەوی بیەس و بوحرانێگ وە وجود هاتێ کە ئیمە دونیمن کە ئی بوحرانە لە تەمام مەردم و عەقیدە و باوەڕەگان دوچار یە ئاسیب گەورای کردێە و ئی تەشەشعاتە خوەیشێ ئەسەر ناسە مل ئتفاقاتێگ مەرکەزی و غەیر مەرکەزی، سیاسی و حقوق بەشەری و مەدەنی، چ ناو وڵات و چ دەیشت وڵات. هەلەیوا ئیمە توایمن ئی مەسئەڵە لە بار ئقتسادی سیاسی و لە بار ئسڵام سیاسی و ئسڵام فەرەنگی یا وە زوانێگ شیعیزم و سەلەفیزم و مەسئەڵەی جامعەی یارسان لە بودێ تریشوە تماشای بکەیمن کە هەلەیوا هایمە خدمەت دو مێوان بەڕێز، کاک ئەمیر سەلیمی لە ریاسەت مشتەرەک سازمان دموکراتیک یارسان، هەروا کاک حشمەت خوسرەوی کارشناس سیاسی هایمە خدمەتیان. کاک ئەمیر وەخێر بایت. سپاس کاک ئاشکان، خەیلی مەمنوون، وەخێراتن کاک حشمەت کەم و دەس ئیوەیش خوەش لای دەنگ یارسان ڤۆیس کە ئی فرسەتە ئیجاد کردینە کە جارێکی تر، وەلاسە لە بەرنامەیەکی تر لە دەنگ یارسان مەسائڵ مەردم خوەمان و مەنتەقەی خوەمان دەس خوەش. کاک حشمەت گیان، جنابدیش وەخێر بای بان گیان. فرە سپاس، سەید ئەشکان عەزیز، سپاس و قەرزانی لە جنابت و هەر لەیوا وەخێراتن وشم وە کاک ئەمیر عەزیز و ڕێز و سڵام درمە خزمەت بینەرەیل و گوشگرەیل دەنگ یارسان. بزرگوارین. با ئجازەی کاک ئەمیر من توام ئی مەسەڵە لە کاک حشمەت وە شروع بکەم کە وە شکڵێگ لە ئەوەڵە ئی بوحرانە و ئی ئتفاقە تەقریبەن لە سەنگەر موبارزە بیە، بخصوص وە سەنگەر موبارزەیگ وە ناو قەڵەم و ئەندیشە و بیر و باوەڕ کە بتوێنێد وە شکڵێگ کومەک و یاری و مەدەد خوەی هاوڕی ئی ئەشخاسە بوودن ک لە ناو بینە. کاک حشمەت، ئەگەر ئمکان داشتی وە ئەندازەی چەن دەقە جنابت یە تەوزیح موختەسەرێگ لەسەر ئی وەزیەتە وە سوورەت کولی ئەگەر ئمکان داشتی بفەرمایید. فرە فرە سپاس لە جنابت دوارە، سەید ئەشکان عەزیز، ڕێز و حورمەت دەرمە خزمەت بینەرەیل و گوشگرەیل عەزیز دەنگ یارسان. لە ڕاسیا ڕۆژێگە خوەتیش ئشارە وە پێ کردیتن، ئیمە دیمن کە تەحوڵاتێکی تازە و پەدیدەیەکی تازە دروست بی. یعنی توانم بشم ئی ڕویداوە کە دروست بی، شاید جور پەدیدە، پەدیدەیگ وە ناو پەدیدەی سەلەفیزم یا وەهابیزم کە ڕیشەیان چوودە سەر یەک، چشتێکی تازە نەوتن وانە. وەلی ئەوەی کە لە جوقرافیای گورانە، لە ئەقلیم گورانە پیشات چشتێک بی کە هەم توانستیمن ئنتزاری داشتیمن و هەمیش ئنتزاری نیاشتیمن. ئنتزاری داشتیمن وە خاتر خەتەراتێک و مەترسیەک کە خود تەفەکر و فکر سەلەفیزم دروست کردیەسن و ئەوەیکیش ئنتزار نیاشتیمن تا ئەو حەدێکە کار بڕەسێدە شوونی کە زەربە بێت لە سوڵح، ئاشتی، پێکەوە ژیان لە مەنتەقەکەیە. چونکە وە خاتر ئەوەی کە ئیمە ئەگەر فرەیچ هەوەجە ناکەیتن کە فرە دویر بچیمە ڕا تاریخ، وەلی بچیمە ڕا 100 ساڵ گوزەشتەیچ ئەگەر ئیمە تماشا بکەیمن، گەرد ئەوەی کە 100 ساڵ گوزەشتە، 100 ساڵە دەوڵەت نەتەوە بیە، 100 ساڵە، معنی مەنتەقەیگ وە ناو خاوەرمیانە کە دروست بیەسن لەی ناو ئی پروسەیە، دوینیمن کە بێدەسڵاتترین و مەحرومترین مەردمێک لەو بەینە بینەسە مەردم یارسان بینە. وەلی هیچ وەخت چ مەردم یارسان، چ حزبەل یارسانی و چ بشم ئەکتورەل یارسانی، نوخبەگەل یارسانی، هیچ وەخت ئیمە خەتەرات نەویمنەسن، یعنی خەتەرات نەوینەسن ڕا ئەو هەمزیستیە، ئەو پێکەوە ژیانە. وە لە 42 ساڵ گوزەشتەیشە کە جمهوری ئسلامی لە سەر کار بیەسن، هەر ڕوژێک گشت کەسێک کە زانێتن، ئەگەر بشم جامەی ئەهل تەسەنون لە ناو کوردستانە، لە دوبارەوە زڵمە لیان کریاوی کە بشم بە ئستڵا لە بار ملیەکەوە، کوردبینەکەوە و لە بار مدیریەتیوە زڵمە لیان کریاوی، وەلێ لە ڕاستیە جامەی وە ناو جامەی یارسان و ئاینێگ وە ناو ئاین یاری حەق حەیاتە لیان سنیاسن. یعنی توانیم بویشیم ئەگەر یارسانیەلێکیش ناو ئی نظامە و ئی سیستم ولایەت فەقیە، ئی سیستم ئالیگارشی و تئوکراتە زندگی کردنەسن، زندگی کردنەسن وە قیمەت ئاڵشتکردن خوەیان، وە قیمەت گوڕین تەفەکورات خوەیان، وە قیمەت ئەوەی کە یەک سجیل یا پروفایلێکی ساختە لەسەر خوەیان دابنەن کە وەگەرد جانبینیانە کە بویشم تەوفیر داشتە ڕای کە بتوانن زندگی بکەن. و ئی ڕویداویچە کە پیش هات، لە ڕاستیە فرە شت ئەڕای ئیمە دەرخست و دەری خست کە مەردم یارسان تەنیان و دەری خست کە جامعەی یارسان تەنیان و دەری خست کە لە ڕاستیە ئەو حساباتێک و تەشخیسێک کە ئیمە کردیمنێ هەم جوور سازمان دموکراتیک یارسان، هەم جوور ڕوشنفکرە، جوور نوخبەگەل سیاسی جامعە و هەمی جوور بویشم شەخسیەتەیل مجرد و متواضع و مستقل جامعە یارسان، تەشخیسەگەی ئیمە درست دەرچی و ئیمە هەر لە شوون بویشم شکڵگیریە بویشم سەلەفیزم لە ئەفغانستان و ئەلقاعدە و لە شوونیچ نفوذ ئەوان لە کوردستان عراقا و لە ئاخرین نمونەیش مەسەلەی خلافەت ئسلامی لە عراق و لە موسڵ و ئەو کارەساتێکە وەسەر ئیزەدی هات، کولەن ئیمە نگران کرد و ئیمە ئەو تەشخیص درستە داشتیمن لەسەر جامعەی خوەمان کە خەتەراتێک قەرارە لە ئایندە جامعەی یارسان ئەرزشەکانێ و وجودی جامعە وە تەمامی تادید بکەیتن، سەلەفیزمە و ئیمڕووژیچ خوەتان نمونەی ئی هەڕەشەگەلە و ئی فتوا و جادەلە دوینین. حتمەن ئەگەر وەخت بوود لە درێژەی بەرنامە و لە ئدامەی بەرنامەکە زیاتر لەی بارەوە قسە کەیم. کاک ئەشکان، دەنگت نییە جنابت. ببەخشین. کاک ئەمیر گیان، جنابت جوورە ریاست مشترک یا وە کلی سازمان دموکراتیک یارسان ئی مەسەلە چجور دوینین و چجور تاوتوێ کەین؟ هەر دیارە کاک حشمەت وارد جزئیاتیگ بی. مەسەلەی یارسان شاید ئیمە مەسەڵەن بچیمنە ڕا ئەدوار گوزەشتە، ئەدوار تاریخی گوزەشتە، هەر لە دەوران بالیولە تا رەسیدە دەوران سولتانە، تەقریبەن جامعەی یارسان ئەڕا یاری کردن، هەر ئەو جورە لە ناو دەفاترە ئیمە شاهدیمن، لە ناو کەڵامەیل یاریە ئیمە شاهدیمن، یانە تواستنە ئەو نزامە و ئەو مناسبات ئجتماعی و سیاسی ما قبل ئسلامە، لە دویای ئەوە ک ئی سەرزەمینە، ئی زاگورسە، هەرچی ناوی نەیتن، خولاسە وە ئەشقاڵ دەرتیتن، یا یە تەحوڵاتێکی سیاسی قویل وە سەریە تیتن، ئی نیرو ئجتماعیە هەڵسن و پێشقەراوڵی کەن ئەڕا یاری کردن، یانێ ئەڕا دانان دام و دەزگایەکی سیاسی ئجتماعی ک ئابشخوەرەکەی هەمان فەلسەفە و هەمان نزام ئەرزشی ما قبل ئسلامیەسە. و تو خوەت وەختێ سەری دەیتە ناو دەفاتر یاریە، ئیمە لە دەوران شاخوەشین، هەر لەو زەمانە کە شاخوەشین خولاسە وە مقام خاونکاری یا وە مقام پادشایی، خولاسە لە جەم یارگەیل خوەیە، لە جەم یارگەیل خوەیە، وە خاتر ئەو داناییە، وە خاتر ئەو تواناییە وە پادشایی رەسیتن، لەورا مەردم لوڕستان دوینیمن وەگەلیا چجوری بەرخورد کەن، هەم وەگەل خوەیە، هەم وەگەل یارگەیلیا. و لەو دەوران هەتا مەسەڵەی قەڵای پەڵەنگان یە داستان خاس خوەی دیرێتن. و کەم کەم ئیمە تیمە دەوران باوە ناوس و مەسەڵەی سەرگەتیەیلە، تیمە دەوران سولتان سەهاک خوەی لە چەن مەرحەڵەیە، لە بەرزەنجە، لە شێخانە، تا کەم کەم تیەنە پەردیوەر. یە گشتی وە خاتر ئەوەسە کە تو دوینیتن ئی نیرو ئجتماعیە خولاسە توان جارێکی تر ئی کەڵان کوردەوارە ریک بخەن. ئی لەی جوقرافیای سیاسیە، لەی جوقرافیای مەردمیە ک خولاسە دەسخوەش یە تەحوڵاتیگ بیە، دەسخوەش یە تەحوڵاتیگ عەمیق و قویل ئجتماعی بیە و هەر ئەو جوورەیچە، ئەگەر، ئەڵبەتە من کارم وە درست بین یا نادرست بین یانەوە نیە، وەلی یە واقعیاتێکی تاریخیە و ئیمە ئیسە ئی واقعیات تاریخی، ئەڵبەتە وەو مانا مەنزورم واقعیاتێکی تاریخیە، تەقریبەن چشتگەلێکە ک لەی مەرحەڵە ئنسان وە پێ رەسیە، لەی جوقرافیا وە پێ رەسیە. وەختا تو دو قەڕن سکوت سروش، کورە، زەڕین کوپ متاڵە کەیتن، دویای مەردمان ئی سەرزەمینە چنە یە شەوکیگ، یانێ یە شەوکیگ گریتیان وە خاتر ئی وەزیەتە کە وەسەریان تیتن، تەقریبەن 2 ساڵ لە خەو هەڵناڕسن. وەو مانا نیە کە بویشیمن خەفتنە، مەنزور ئەوەسە کە لەبار فکری و لەبار ئەندیشە و لەبار عەقڵی وە قفڵ کەیتن، دوچار یە شۆکی بن. ئەڕا ئی جوورە وەپیمان هات، چە وەسەرمان هات؟ و دوینیمن نیروەیلێک، یەکی لەو نیروەیلە کە توای پێشقەراوڵی بکەی و باز ئەحیای ئی نظام گوزەشتە بکەیتن، مەردم ئیمەس، لە بالیلۆ شروع کەیتن تا رەسیتە دەوران باوە یاغار. پەس هەر وەی یە توانیمن ئیمە بویشیمن ک لەی جوقرافیا هەمیشە ئی جور تەنشی و ئی جور زەرد و خوردی وجود داشتە و هەر و یە ریشەی تاریخی دیریتن. ئەڵبەتە یە بەشە تاریخیەکەی بی. لە رابطە وەگەل ئەوەیە ئیمەیچ بتوایم و نەتوایمن ئیمە ئەسیر شەرایەت تاریخیمن. وەختای لە یە کونتکستێکی تاریخی قەرار گریمن، لە یە شەرایەتێکی تاریخی قەرار گریمن، فاکتورگەلێک وجود دیریتن ک ئی فاکتورگەلێ تەئسیر درس کەن، یعنی تەئسیرات دیرن لەسەر ئەو تەحوڵاتە کە لە ناو جامعە قومیەت. ئیمە زانیمن، ئیمە لە مەرحەلەی کە قەرار گردیمن، کاک حشمەت فکر کەم لە یەکی لە باسەکان باس لە هانتینگتن کرد، The Clashes of Civilizations. دینیم هەر لەو وەختە یا یە دەفەی گفتگو تەمەدونەکان تیتن، یعنی ئی منطقەی خاوەرمیانە بعداً خولاسە سەدام حوسەین وەک ئاخرین تەجەلی ناسیونالیزم عەرەبی کە شکست خوەی و ژێر کیشێد و ئیسا تەقریباً کەم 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 سونیەیل ئحساس کەن ک شیعەیل لە منطقەی قودرەت دیرن و سەلەفیزم وە وجود تیتن، خلافەت ئسلامی وە وجود تیتن، یانە گشت دەس دەنە قەی یەکوە ک ئی منطقە بڕەسیتە ئی مەرحەڵە ک هایمە ناویە. و وەختە ئیمە لە یەک جوغرافیای قەرار گریم، یەک جوغرافیای ک مەردمی فەرهەنگی قەرار گردیمە، مەردمانێک ک ساڵیان درازە وەگەل یەک زندگی کردیمە، ڕەوابتێک داشتیمنە، لە بازی وەخت فرە شکەنندە، فرە زەیف بیە، لە بازی وەخت فرە محکەم و قەوی بیە. وەلی لەی مەرحەڵە ئیمە دوینیمن مەسەلەن ئەخوان المسلمین لە بڕی لە وڵاتەکان قودرەت گرد و نەوعێک لە هەمان ئسلام سیاسی ئفراطی قودرەت گرد و یە تەئسیر ناسە سەر هاوساکامان، بتوایم و نەتوایمن. هاتوچوو بەین عراق و ئێران و ئەو جوغرافیای مەردمی و فەرهەنگیە کە لە ناوی قەرار گردیمە، هەر لەی جوغرافیایچە مەسەلەن سولدان ڕەنج کیشاگە، باوە ناوز ڕەنج کیشاگە، گشتان ڕەنج کیشان. هەر لەی جوغرافیا ئەو زەمانە وە شیوەیلێک تر و شکڵگەیلێک تر ک جامعەی یارسان وە خاتر ئەو باوەڕەیلە، وە خاتر ئەو نظام فکریە و ئەو نظام ئەرزشیە ک داشتگە، خولاسە کەفتگەسە معرض خەتەر. یعنی خواهان یەک جهانێک بینە وە ڕاسی بدون ئەو جهانیچە مەسەڵەی کورد، ئیمە لە چەنها گلە جەلەسە باس لە سەری کردیمە، وەتیمە ئەگەر شواڵ کوردی دیریمن، ئەگەر لەباس کوردی دیریمن، ئەگەر هەڵپەڕکێ کوردی دیریمن، ئەگەر زوانگەل مختلف کوردی دیریمن، یانە زەواهر قەزیەکەن، زەواهر مەوزوعەکەن. ئەما باتن مەوزوعێکی ترە، ئەو مەسەلەی ئەندیشەس، مەسەلەی جهانبینیە، جهان چجوری دونید، جهان چجوری تەوسیف کەی، چجوری تەشریح کەیتن. یا باید تو لە دیدگایەکی عبری، مەسیحی، ئسلامی تاریفی بکەی، یا باید لە دیدگایەکی تر تاریفی بکەیتن و ئەو دیدگای مەسیحیچە بتوایم و نەتوایمن خوەی متەئسرە لە هەمان دیدگایەکی یونانی رومی و ئی دیدگای عبری. کاک ئەمیر، بوەخشی قسەگەت قەت کەم، مەعزرەت توام، هەر لە بەین قسەگان جنابت یە سواڵێک پێش تیدن، قبل از یە کە بچمە خدمەت کاک حشمەت، توام لە بەین قسان جنابت باسێک لە مەسەلەی دو قەرن سکوتە عەبدولحوسەین زەڕینکوب کریا کە ئەو خەلە نیشان دەیدن، خەلەی دو قەرنەی ئەوایلە ورود ئسلامە کە تەقریبەن بالولی هەر لەو دەورانە بیەسە کە تەجەلی زهوری زاهر بیە. ئایا وە نەزەر جنابت جوغرافیای کوردستان، یانێ ئەو بەشە کە ها لە ئێران، یا ئەسەن بەقیە بەشەگانیش ئەسەن ناتوێنیم تەقسیم بەندی بکەیم، چون لە جایل تریش دیریمن چ وەزیەتێگە کە ئسم بردید جوور عراق یا جایل تر و ئێران وە گشتی، ئایا دوارە وە خاتر بخصوص مەردم کورد کە ئی فکر و ئەندیشە ناینن و فەقەت لباس و وەرەگە دوینن، ئەکسەریەت نەک گشتی، عمومەن، وە نەزەر جنابت ئایا دوارە ئیمە دوچار ئەو زەواڵە فکری و ئەندیشەییە نەویە ئی جامعە و ئی جوغرافیا، یا وە شکڵی دوارە هەو دو قەرن سکوتە وە وجود نەهاتیە؟ دقیقاً ئیمە دوچار یەک بحرانێکی تەمەدونی بیمنە، دوچار یەک بحرانێکی عەقڵی بیمنە، یانێ ئیمە دوچار قفلەت تاریخی بیمنە، بتوایم و نەتوایمن، ئیمە لە یەک قفلەتێکی تاریخی قرار گردیمە. ئەڕا چە ئیمە وەک نەتەوەی کورد هەمە دەرجا کوتیمە؟ چونکە نەتەوەی کورد خاون یەک نظام و یەک دەستگایگ فکری عەقڵی نییە. بتوایت و نەتوایت، تو باید خاوەن یەک نظام و یەک دەستگایگ فکری و عەقڵی بیتن. مەسەڵەن تو سەیر ئەوروپایەیل کەی، دەوران ما قبل سقراط دیرن، دەوران بعد سقراط دیرن، دەوران ما بعد ئەرسطو دیرن، بعدن تا لە ئەرسطو تیم تا دەوران کانت دکارتی دیریمن. بعد از کانت دکارت و هایدگرە و لە شوون هایدگر دی جارێ مەنگە، وەزیەتەگە ئیجورە مەنگە. یعنی ئیمە دوینیتن لە بار فکری و لە بار عەقڵی و لە بار فەلسەفی و متافیزیکی و مەسەڵەن سەیر تەحەوڵێکە و سەیر ئەو دیالکتیک فکری و نەزەریە بکە کە لە جەهان غەربە دیریمن. من کارمە خاوەرمیانە و کارمە کەس وەنیە. من باس لە مەردم یارسان کەم و مەردم یارسانی لە نەزەر من، یعنی کورد، ئیمە دوچار یەک قفلەتێکی تاریخی بیمنە و داخیش و یاری وەک یەک نظامێکی ئەندیشەیی، وەک یەک نظامێکی فکری توانایی ئەوە دیریتن جارێکی تر باز تعریف و باز تولید ئەو مناسباتە و ئەو نظام و دەستگای فکری و عەقڵیە بکەیت. دەست خوەش، سپاس. کاک حشمەت گیان، ئەوەڵ ئەگەر جنابت لە بارەی قسەگان کاک ئەمیر یا ئی پرسیارەیلە مەسەڵەی داشتی، توێنیدن باسەگە لە مەیان بنێ وەگەرد تماشاوانەیل. و یە سوئاڵێگیش کلیدی لە خود جنابت دیرم، ئەوەیگە ئیەسە کە مشەخەسەن چ توێنیم چ تەمایوز یا چ تەفکیکیگ بەین ئسڵام سیاسی و فەرەنگی قائل بیم ئەگەر وجود دیرید، و دویم خود شیعیزم و سەلەفیزم چەس وە سوورەت کولی؟ دەنگت بەسیاس، بوەخش. فرە سپاس سەید ئەشکان ئەزیز ئەرا سواڵەگەد و هەر لەیوا، تەنیا چشتێک من بتوام وە قسەگان کاک ئەمیر ئزافە بکەم ئەوەسە کە لە ڕاسیە من قەزیەی یارسان، یعنی کەیس یارسان لە دیدگایەکی سیاسی و لەیوا دوینمەی کە من لەیوا مەسڵەگە دوینم کە بێ ئەوەی کە فرە دویر بچیمن، ئەوەی کە دویر بچیمن لە تاریخا، یارسان ئاخرین سەنگەر سەروەری کورد بیە. یعنی توانیم بویشم کە وەختێک ئسلام، هژمونی ئسلام، سولتەخوازی ئسلام، دین هاوردە سەپیەت وەسەر کوردستانە، وە قەوڵ کاک ئەمیر ئی سەرزەمین زاگرۆسە داگیر کریەت و عەرەبەیل مسڵمان حەمڵە کەن و لەی بەینە ئی سواڵە لای ئیمە دروس بوتن، چجوریە کە زورم کوردەکان دین ئسلام قەبوڵ کەن، کە لە باوەڕ من و عەقیدەی منە جور فەردێک، فەردێکی یارسانی، جور ئنسانێک، من باوەڕ ناکەم کە وە دڵخوازی کارە کریاوی، چونکە زیاتر لایەن خشونەت ئیمە زیاتر دونیمن، زوڵم و زوور و غارەت و تەجاوز و خشونەت زیاتر دونیمن. لە هەر کورێک عەرەب مسڵمان و لەشکەر ئسلام هاتگەس ئەو شوونە، ئیمە بەرعەکسەکەی دیمنەس، نە تەنیا لە سەرزەمین زاگرۆس، هەتا تۆ بچیت وە زەمان ئمپراتوری عوسمانی و تەجاوزەێ کە وە زد یونانیەکان کردنەی، توانم نمونەیەکی فرە بویچوک بارم وە کە وەخت خوەی من یە ڕێم کەفتە شارێک لە یونان کە برایەکم لەورە بیە، چیمە شارێک، ئەو شارە ناوێک داشت کە خاترەی ناخوەش لە ناوێ بی. یعنی وەخت ئمپراتوری عوسمانی چویە ئەو شارە، ئەوقرە تەجاوز کردوی، تەجاوز کردویە ژن، تەجاوز کردویە کەرامەت، نموس، هەر ئەو نموسە، ئەو شەرت و ئقراری یونانیەلە، ئەو شارە ناوێکی ناخوەش لەسەر شارەکە دانریای. توانم بویشم کە لەی پروسەیە وە قەوڵ کاک ئەمیر نزامێکی فکری دروست بوتن، خانەیەکی فکری دروست بوتن، ئوتاقێکی فکری دروست، جهانبینیک دروست بوت و ئی جهانبینیە بغێرەز یارسان، بغێرەز یارسان و تەفەکر یاری، تەفەکر یاری بە عنوان یەک نزام سیاسی اجتماعی کە تەئسیرات وەرگری لە مادەکان و لە دەسڵات میدیا و وەختێک ئنسان تماشای ئی خانەی فکری و تەفەکر فکریە کەیتن، هەمان شکڵ نزام پیر و پادشاهی ئیمە لە شکڵ انتخاب دیاکۆ دوینیمن، ئیمە ناچیمن ناو فازە تاریخیکە. ئیمە دوینیمن کە لەی پروسەیە ئی سەنگەرە ماسوە و ئی نمادە ماسوە تا ئیسەیچ ئەوەی وەسەر مردم یارسان هاتگەسن، لە ڕاسیە تەڵاشێک ئەڕا ئسلامیزە کردن یارسان. ئەگەر ئیمە مەسەلەن دوینیمن فرە جار ڕەوشەنفکر کورد، نوخبەی کورد، حەتا ڕەوشەنفکرەێل جامەی ئەهل تەسەنون، ڕەوشەنفکرەێل سوران، دوینن کە ئفتخار کەنە مەولانا خالد نەقشبەندیوە، یا وە کەسانێکی تر، وە لە حاڵێکە مەولانا خالد نەقشبەندی بیجگە لە نەخش مخەڕبێک لە تاواننەوەی و لە زەعیف کردن زوان گورانی، یان زوان ئینتلکتوێل، زوان ڕەوشەنفکر، زوان حکمڕانی. یەکەمین حکمڕانی کورد وە سەرپەرەسی گورانەکان بیە، وە شایەتی تاریخ و وە ئەقلیم گوران بیە، وە جوغرافیای گوران بیەسن. و خود مەولانا خالد نەقشبەندی کە یەک جیرەخوەرێکی ئیمپراتۆری عوسمانی بیە، کە ئەوقەرە ئفتخار ئیستانبوڵ وە کردگە و ئەوقەرە خزمەتە هەر جوور سەلادین ئەیوبی خزمەت ئیمپراتۆری عوسمانی کردگە، لە ڕاسیە توانم بویشم کە ئەوەی کە ئیمڕووژ وە سەر یارسان تێتن لە داڵەهوو و لە ئەقلیم یارسان، درێژەی ئەو پروسەسە، پروسەی وە ئیسلامیزە کردن. یعنی وە ئیسلامیزە، ئێ جوور مەسەلەن توازم وە قسەگان کامیل ئضافە بکەم وانە. مەسەلەی تریش ئەوەسە کە وە نسبەت مەسەلەی ئەو فکر وەهابیزمە، یعنی بشم وەهابیزم و سەلەفیزم. توانم وە جدی بشم کە وەهابیزم و سەلەفیزم هەردگیان وە جوورێک لە جوورەکان یە ریشە دێرن. ریشەی سەلەفیزمەکە ئیمە لە مەقاڵەگەلی کە لە گوزەشتەیا نویسایمن و لە یارانیش کە لە بەرنامەگەل ترێکە باس کردیمن، سەلەفیزم یعنی لە ڕاسیە گەڕانەوە یا هەڵەوگەردیان ئەڕا لای نیاکان گوزەشتە، یعنی هەڵەوگەردیان ئەڕا لای ئەو حکومڕانی کە وەخت خوەی لە مەدینە بیەسن. حکومڕانی بیست و چەند ساڵ ئیسلام وە سەرپەرەستی حەزرەت محمد کە بیەسن، یعنی هەڵگەڕانەوە ڕا سەدر ئیسلام، یعنی هەڵگەڕانەوە ڕا لای دوو دانە کەلەمە، سوننەت و قورئان، یعنی کەلەمەی سێم وجود نەیرێت وانە. وەهابیزم زیاتر لە عەرەبستان سعودی باس لە سەری کریەتن کە ریشەی وەهابیزم هەچوود وە سەر ریشەی سەلەفیزم و باوەڕەکانیان جوور یەکیکە و مەرکەز ئەسڵیەکە لە عەرەبستان سعودیە و توانیمن بویشیمن حتی زەمانێک ئیمە لە ئەردوگای ڕومادیە بیمن، ئیسە ئیمە دەرک وە ئەو زەمانە کردیمەسن کە مەنتەقەیەک بی کە من خوەش نەرم ناو مەنتەقەگە بویشم، ئیمە نەزانستیمن کە لە حاڵێک کە ئیمە کاروبار حزبایەتی کردیمن، لەو لایچ وە هەستەیل تەشکیلات مەخفی سەلەفیزم، وەهابیزم لە ناو ئەردوگای ئەلتاش وجود داشت، وەزیەت ماڵیان فرە خاستر بی و ئیمڕووژ دونیمەیان کە عەرەبستان سویدی یەکمین کشوەرە کە کومەک کەیتە شێخەکان سەلەفی لە کوردستان عراقە و لە کوردستان ئیرانە، یعنی لە بەش باشوور ڕۆژهەڵاتە چاپ کەتاوەل شێخەل سەلەفی عەرەبستان سویدی نمونەیەکی گەورەسن لەوەی کە خانەوادەی ئال سعود و ئی ریاز و ئی مەرکەزیەتێکە کە سەلەفیزم دێریتەی لە عەرەبستان سعودی چجوری تەئسیرات کردگەسن لەسەر، لە ناو میدیایە، لە کوردستان عراقە، لە کوردستان ئیرانە و حتی لە تورکیەیچ و ئیمە لە زەمان ئەلقاعدەیچ دیمن کە فرە دویر نەچم، ئیمە دیمن کە ریاز هاوپەیمان استراتیژیکی ئەمریکا بی، وەلی لەو لایچوە کومەک بن لادن کرد کە لەسەر مەسەلەی ئەلقاعدە لە زەمان مەلا عومەرە. وە گشتی توانم بویشم کە کونسپتێک لەی 1000 ساڵەی گوزەشتەیە و خصوصاً لە 500 ساڵ گوزەشتەیە بیەسن وە ناو کونسپت کاک ئەمیر، دیارە دەنگە کاک حشمەت قەت بی، تا بایدنەوە من یە پرسیارێک لە جنابت دیرم. وە نەزەر جنابت، ئایا ئی وەزیەتە ک ئمڕووژ لە مەنتەقە پێش هاتیە، هەرچەن کاک حشمەت تەقریبەن تا حدودێک دەربارەی سەلەفیزم قسە کرد، ئەگەر مومکنە جنابتیش مەسەلەی شیعیزم مەترەح بکەیت ک بویشی شیعیزم چەس، و دویم ئایا خود جامعەی یارسان لە بەین هاڕب وە قەوڵ هەو مەقاڵەی ریاسەت مشتەرەکە ک زوانە گورانی لە بەین هاڕب بەین زوانەیل تر، ئایا خود جامعەی یارسان ئمڕووژ نەکەفتەسە بەین هاڕب بەین شیعیزم و سەلەفیزم و یە علەت چەس وە کوردی؟ یەعنی دو پرسیار. بەڵێ. اتفاقاً، ئەڵبەتە ئیمە یە چشتێک لە یادمان نەچوتن، مەسەلەن لە جەمعیەت 1.5 ملیارد مسلمانە، تقریباً ئیمە توانیم بویشیم 200 میلیون، 200 میلیون دوچار وەبا یا هەواپەتا یا وە قەوڵ مەردم خوەمان ئاقوڵام ڕەزا، وانیشن لە جێ ئینفلوئەنزا وەتن ئاقوڵام ڕەزا بیە. یەعنی تو دوینیتن لە ناو 1 ملیارد و خوردەیگ مسلمان تقریباً ئسلامگەرایی لەورا وجود دیرێتن، یعنی ناو 200 ملیونێک وجود دیرێتن. یە لە نەزەرم ئایم ئشارە وەپی بکە شاید درست بوتن، چونکە ئیمە ناتوانیمن تعمیمی بیەیمە تەواو جمعیت 1.5 ملیارد مسلمانە ک ئی تەو ئسلامگەرایی وجود دیرێ، یا ئی غوڵامڕەزای. ئەلبەتە بوەخشید. بەڵێ. منیش مەنزورم دەقیق یە بیە کە جوور ئەبزارێک بوودن وە عنوان قودرەت کە ئستفادەی سیاسی بکریەێد. دەقیقاً. ڕاس فەرمایش کەیتن. لە لایەک تریش وە ئیمە مەسەلە یەسە کە بەرداشت، ئەو وەختیچە بەر ئەساس تحقیقاتی کە ئەنجام گردگە، بەر ئەساس بڕی پژوهش کە ئەنجام گردگە، ئی تەو ئسلامگەرایی چە دریاس، یعنی غەیر عەرەبەکان وەپی مبتلا بینە. یعنی تو دونیتن ئسلامگەرایی تا ئەندازەی لە ناو جەوامع عەرەبی کەمترە تا ئەوە کە ها ناو جەوامع غەیر عەرەبی. هەر لە پاکستانەوە بگرێ و هەم لە، مەسەلەن لە نازانم، لە ئافریقا بگرێ، لە بڕی لە وڵاتگەیل غەیر عەرەب خاوەرمیانە بگرێ، دینیم تەو ئسلامگەرایەکە لەورا وجود دیرێتن. ئەوە کە شیعیزمیچ گشتمان فکر کەم تا ئەورا بزانیمن کتب الاربعە کە چەن جەماعەتێک لە دەوران سەفەویە لە هەی لەی لوبنانە تیرنێ و تیرنانە ئێران و بەر ئەساس نوشتەکانیان، بەر ئەساس گفتەکانیان و بەر ئەساس ئەو فەرامین مەنبەریانە تیەن خولاسە چشتێک وە ناو دام و دەزگای فکری و نەزەری شیعیزم تەڕیزێ کریەیتن و شیعیزم وە مانای خاص خوەی لە جمهوری ئسلامی و لە ئستقرار ئی نزامە خوەی تەجەلی پەیا کەیتن. یعنی ئی جورەسە. تا ئەورا کە رەسیتە ئیمە وەک مەردم یارسان، ئیمە یعنی لە یە وەزیەتێک قەرار گردیمە، لە یەک شەرایەتی قەرار گردیمە، شەرایەتێکی فرە ئستسناییە، مەوقعیەتێکی ئستسنایی دیریمن. من باوەڕ دێرم کە بەڵێ ئی تەهدیدە وجود دیرێتن، یعنی کرد شەمشیر دامۆکلس کە بەسیایە یە تاڵ میوە ها لە فەرق سەرمانە، هەر لەحزە توانێ قەت بوود بێتە مل سەرمان، ئایا لەی لا بوود یا لەو لا بووتن، خەتەرەکە وجود دیرێتن. ئەلبەتە ئیمە ئەلان ئیمە هایمە ناو، لە چوارچوب یەک نزامێک جامعەی داڵگ کە وجود دیرێتن، لە کاناڵگەلێک و ڕەوشیەلێک تر و متودگەلێک تر ئیمە دیریمن ئاسیمیلە کریەیمن. یعنی ئاسیمیلە کریەیمن. مەسەلەن وەختای تو توای وە شغڵێک بڕەسیتن، توایتن تەحسیلاتێک، هەرچی ناوی بیتن، دیونیتن یە مەحدودیەتگەلێک ئەڕات دانریەیتن. و ئی مەحدودیەتگەلە لە جورە کاک حشمەت فەرمایش کرد، شاید مەجبوری تو خوەت جەعل خوەت کەی، تەحریف خوەت کەی، یعنی نەوێ خود ئنکاری هەویەتی و تاریخی بایەد ئەنجام بیەیتن تا بتوانی ناو ئەو سیستمە جێت بووتەوە. من فکر کەم یە خەتەرناکترە لەوە کە تو بان وە ئەسڵا نابودت بکەن و قەوەی قەهریە نابودت بکەن. ئەوە کە ئەلان مەسەلەن ئیمڕووژ ئیمە شەرایەتێک دونیمە تیەن ئاو لە مەردمەکەی ئیمە قەت کەن. یەکی یە دوکاندارێکی فەقیر دێرێت، دوکان دێرێتن، چن تەعەروز وەپی کەن، تەجاوز وەپی کەن. و یانە گشتی خەتەراتە. و یە دونیمن لەی لاوە یەک حکومەتێک وجود دێرێ، حکومەتێکی شیعیە و ئی نێروەلێ کە یە ئەنجام دەن، یەک نسبەتێکی تاریخی ئیدۆلۆژیکی وە سەلەفیزم دێرن کە کاک حشمەت وەپی ئشارە کرد. سەلەفیزمێک کە ئیسە وە وجود ئاوردگە و بیەسە یە دەردێک و بەڵایەک کەفتەسە گیان ئەو مەردمە گشتی فەرق ناکەیتن. لەیلە ئەڕا چە ئاو لە مەردم چطوری توانێ قەت بکریەیتن؟ یە ڕەژیمێک لێرا وجود دێرێتن، یە ڕەژیمێکە کە لە کوچەکترین مناسبات دەرون اجتماع و خانەوادە خەوەر دێرێتن. وەلی ئی کارگەلە ئەنجام گرێتن، ئاو لە مەردم قەت بکریەیتن، زندگی مەردم مختل بکریەیتن، وەگەل تهدیدێکی جدی و ڕویوەڕوی بوود، یارو دوکاندارە خەریک زندگیەکی خولاسە ئەمرار معاش خوەی بێتن، تعرض وەپی کریەێ، موتورسوار تێ دەیتە لێ ئیلا ئەولا، لە حاڵێ کە دونیمە تەواو مەناتق داڵەهوو گشتی لە هەر نقطەیەکی داڵەهوو بگرێ تو یە پاسگایەکی نظامی وجود دێرێتن، سپا بوود، هین هەر کە بوود وجود دێرێتن. ئەڕا چە کنترل ناکریەیتن؟ پس ئیمە ڕەژیم نەبایەد تەبرئە بکریەیتن لەی وەزیەتە کە وە سەر مەردم یارسان تێت. ڕەژیم خوەی بەشێکە لەی بەرنامە ریزیە و شاید مهندس و عەقڵ پشت پەردەی ئی بەرنامە بووتە لە ئەسڵا. ئیمە یە بایە لە یادمان نەچوتن و نێروەلێکی سەلەفیچ و نیروەیلیگ سەلەفییش تەقریبەن لەی شەرایەتە کە وە وجود هاتگە سوء استفادەی خوەیان کەن. گشتمان زانیمن بەر ئەساس ئی هەمکەی گوزارشە ک وجود دیریتن، گوزارشەیلێکی دەس ئەوەڵە ک وجود دیریتن، خانەوادەی بن لادن لە ناو ئێرانە تەرەدود کردنە، لە تاڵبان هاتگەسە ناو ئێران، ئازادانە چیە و هاتگە، و لە لایگ تر ئێران ئیمە ئیمڕووژ دینیمە وەگەل حەماسە چ ڕەوابتیگ دیریتن، خصوصاً ئیانە ک بوشیم جەریاناتیگ سنیین. جەریاناتیگ سنیین و بەر ئەساس ئەو نظام خەلافەتیە، چشتی ک بەرخلاف نظام ئمامەتیە یا ئەمامیە، یانە خەلافەتیین، دونی ئی هاوکاریەیلە وجود دیریتن و مطمئن، و من ئیجورە فکر کەم سەلەفیزم و سەلەفیگەرایی وەگەل نظام کنونی شیعە لە ئێرانە، یانە هەردوکیان ئەڕای ئیمە تەهدیدن، ئەڕای ئیمە خەتەرناکن و ئیمە بایەد، یانێ وەگەل نیروەیلیگ متحد یا هەمسەرنوشتە ک لە منتەقەیە دیریمنەی، مهم نییە شیعە بن، سنی بن، هەرچی بن، وەلی نیروەیلیگن ک ئەوانیش باوەڕیان وە ئەرزشەیلیگ دموکراتیک هەس، باوەڕیان وە سکولاریزم هەس، باوەڕیان وە کەرامەت و حەیسیەت ئنسان هەس، باوەڕیان وە حقوق بەشەر هەس و نگاهیگ تەقریبەن جەهانی وەو مانا ک ئحترام ها ناوێ ئەڕا ئنسانە. ئیمە وەگەل یانە یەک سەرنوشت دیریم و بایەد بتوانیمن وەگەل یەکە زەمینەیلیگ فەراهەم بکەیم بەر ئەساس مکانیزمەیلیگ ک گشتمان وەگەل یەکە حداقل لەلی رازی بیمن و بتوانیمن کار بکەیم. دەست خوەش، سوپاس. کاک حشمەت گیان، دووارە وە خێراتن وە خدمەتت بویشم. لە شوون یە ک دەرفەتەگە بەیمە خدمەتت ک باس مەسەڵەگە مەترە بکەی، من لەی مابەینە ک جنابت نەویدن، تەنیا چشتێ ک باس کریا ئەوە ئیە بیە ک ئیمە، کاک ئەمیر زامەت کیشا مەسەڵەی خود شیعیزم ئەرامان شیوە کرد ک چەس و ئی حاڵە و ئی ستارە یا عەڵامەتە تەوەجوە ک مەسەڵەگە خود ناتوێنیمن ئی مەسەڵەی سەلەفیزم یا شیعیزم یا ئی جەریانە تندڕەویە لە دو تەرەف ئسڵامی و ناتوێنیم تامیمێ بەیمە تەمامە جەمعیەتە ملیاردیە مسەڵمانەیل، فقط مختص ئەو ئەشخاصەسە کە دیرن لەی حەرەکاتە چ کەن. و مەسەڵەی ئیەیگیشە کە خود شیعیزم و سەلەفیزم توێنن چ خەتەرێگ ئەرای قەزیە داشتوون. ئەلان وەخت ها ئختیار جنابت، بفەرما دووارە. فرە سپاس، سەید ئەشکان. من داوای بەخشین کەم لە جنابت و هەر لێوا بینەرەیل و گوشگرەیل دەنگ یارسان وە خاتر یەک مشکلێکی تکنیکی کە درست بی. من لە درێژەی یا ئدامەی قسەگان خوەمە، هەر جوور کە ئەمیریش کە فەرمایش کرد، ئیمە لە جهان ئسلامیە، لە جهانێکە کە وە ناو جهان ئسلامی وە ناو دەنگە، ئیمە خاوەن دو دانە تئوریمن، یعنی دو دانە تەفەکوریمن. هەر جوور کە ئەمیریش کە فەرمایش کرد وە ناو قسەگان خوەی، تەفەکورێک دریمن ئیمە وە ناو تەفەکور سەلەفیزم یا وەهابیزم کە زیاتر وە سەلەفیزم ناسیا. سەلەفیزم خوەی دو جورە سەلەفیزم هەس، ئەسڵەن باوەڕ جهاد نەری، سەلەفیزمەلێکن، سەلەفیزمەلێکی جهادی، وەلی ئیمە ناچیمە ناوە، وەلی ئیمە بشیمن کە ئسلام سیاسی کە باس کەیم وە ناو ئسلام سیاسیە، خەتەرناکترین جور ئسلام سیاسی هەسن کە سەلەفیزمە و خود داعش و ئەلقاعدە نمونەیلێک بین لە جور خەتەرناک ئسلام سیاسی. وەلی ئیمە ئسلام سیاسی تریش دیریمن کە مەسەلەن ئخوان مسلمین دیریمن یا ئسلام سیاسی لە تورکیە دیریمن، ئسلام سیاسی لە شوونەکان تریش دیریمن، وەلی ئەوانە معتقد وە خشونەت نیەن و معتقدن وە یەک حکومەت و نظامێکی ئسلامی، و مەردمیش ڕەی دەنە پیان. چەن نمونەیەک دیریمن ئەوانە. وە گشتی ئەوەسە کە بویشم کە دو جهان وجود دیریتن، دو جهانبینی ئسلامی وجود دیریتن. جهانبینی دویم ئسلامی شیعیزمە. یعنی توانیم بویشیمن کە لە شوون ئەوەی کە ئیمپراتوری عوسمانی ڕمیەتن و دەسڵات، یعنی ئی دەوڵەت نەتەوەیلە دروس بن و حکومەتەیلێک لە خاوەرمیانە دروس بن و لە خەلیج عەرەبیە دروس بن، دەوڵەتەیلێک دروس کەیتن کە ئنگلستان، خصوصاً و لە شوونیش ئەمریکا، ئیدی ئسلام سیاسی ناتوانێتن ئەو شکڵە مانۆڕ خوەی بێتن. تا ئەوەی کە ئیمە دوینیمن کە یەک ئماراتێک دروس بوود، ئمارات ئسلامی لە ئەفغانستان دروس بوود یا دارالئسلام کە دروس بوود لە ئەفغانستان، لە ڕاستی ئیە توانست جارێکی تر لە ژیر پشتیوانی عەرەبستان سعودی کە کردێ مەدرەسەگەل سەلەفیزم و وەهابیزم وە خاتر ئەو دیفاکتویگە کە لە ئەفغانستان دروس بی لە شوون کۆمنیستەکان و وەختی کە ئەو وەزیرەگە دروس بی، یەک حکومڕانی خەلافەتێکی تر دروس بی لە شوون ساڵەیل فرەیگ لە سکوت، خەلافەتێک ئسلامی کە لەورە دروس بی. یە بیە باعث ئەوەی کە تاسیر لەسەر کوردستانیش داشتویتن. هەر ئەو جورە کە لە مەقاڵەیل گوزەشتە و لە بەحسە گوزەشتەیش باس کردیمن، تاسیر لەسەر تەویڵە و بیارە داشت، لەسەر هەڵەبجە داشت و جوندەلئسلام و بشم ئەنسارەلئسلام کە دروس بین، یانە سەر وە لە ژێر ئەو دیفاکتۆ دروس بین کە لە ئەفغانستان دروس بین. کە تواسم یە بارم وە بەمە قەی شیعیزم وە بشم کە تئوریکی تر لە مقابل سەلەفیزم هەسن، یا شاید سەلەفیزم وە رابەری عەرەبستان سعودی خوەی جوور یە ئانتیتز شیعەگەرایی بینێتن. ئیمە شیعەگەرایی زانیمن کە تاریخێکی دویر و درێژ دێرێتن، وەلی شیعەگەرایی جوور ئەو ئسلام سیاسی ئیمە لە زەمان جمهوری ئسلامیە و لە زەمان شەخس خومەینیە بی کە خومەینی تئوریک دانا وە ناو تئوری صدور انقلاب ئەڕا خارج کشوەر و لە راسیا توانێ بیشم کە ئی سەلەفیزمە کە ئیمڕووژ عەرەبستان سعودی تەقویەتێ کەی لە تەمام شوونەکان، یەک ئانتیتزێکە وەرانوەر وە شیعەگەرایی. وەلێ ئەگەر ئنسان فکر لە لێ بکەیتنوە، فکر لە بکەیتنوە، ئەڕا نمونە ئیسە جمهوری ئسلامی کە چەنین هەدەف دێرێتن لە ئستفادە کردن لە، ئەڕا نمونە، گروپەیل ئسلامی کە وەختێ کە ئەمریکا وە موشەک دا لە تەوێڵە و بیارە و ئەنسارەلئسلام تەفروتونا کرد، ئەو پاشماوەکان ئەلقاعدە کە ماینوە کە زۆربەیان کورد بین، پەنا بردنە کوردستان ئیران، پەنا بردنە هەورامان، پەنا بردنە مەنتەقەی مەریوان و ئیسەی جار وە خاترەسە بڕ لە ڕابەرانیان هان لە مەریوانە، بڕیکیان هان لە سەلاس باوەجانیە و بڕیکیان هان لە مەنتەقەی جوانڕوە. و ئەو موقع جمهوری ئسلامی خوەی ئمتیاز دا پیان و جمهوری ئسلامی توانست کارتێک ئستفادە لەیان بکەی وە زد وە غەربیەکان، وە زد وە ئەمریکا. یان شوون پای خوەیان کردنوە، کە وەختی شوون پای خوەیان کردنوە، لە ڕاسیا وە قەوڵ کامیر تەمامی حەرەکەتەلی کە کریەت وەزارەت ئطلاعات جمهوری ئسلامی خەوەر لێ دێرێتن. وەلێ جمهوری ئسلامی جوور کارتێک ئستفادە لەلیان کەیتن و ئەوانیچ لەی موقعیەتێک کە ڕایان دروس بیەسن، بلەخەرە کارێ کەن کە بتوانن هەم ئەوەی کە شوون پای خوەیان بکەنوە و ئەو ئمکاناتێکیچە لە عەرەبستان سعودی وەرێگرن، لەو بوجەیچ ئستفادە کەن و لەی بەینە ئیان یە جەهانبینی وجود ڕایان خەتەرە. جەهانبینیکی غەیر سامی و جەهانبینیکی غەیر ئبراهیمی وجود دێرێت وە ناو جەهانبینی یاری. وەلی ئەوان هیچ وەخت لە دیسکورس خوەیانە، دیسکورس سەلەفیزمە، ئشارە ناکەن وە جەهانبینی یاری یا جەهانبینی یارسان. ئەگەر ئیوە تماشای سایت دارالئسلام کردیەن، لە ئطلاعیە کە دانێ دەیشت مەقاڵێکە کە گشتی چەن ناوەل عەرەبی ئەبو هیوا و ئەبو نازام کی سنەیی و ئەبو هەمزەی جوانڕووی لەسەر خوەیان دانانەسن، یانە هەر پاشماوەکان ئەلقاعدەن. هەر ئەوانەنە کە لە فەلوجە جەنگیان، هەر ئەوانەنە کە لە ناو داعش لە موسڵە جەنگیان، لە سوریە جەنگیان. ئەلەورێ باس لە دارالئسلام کەی. ئیشی ئی سەرزەمینە دارالئسلامە. لە ناو ئی سەرزەمینە شەیتان پەرست و مەلەکە تاوسی جی ناوتنوە. یانە توانیم بویشیمن وە ئاڵام ئاشکرا هەر جوور زەمان حەیاسە کوور بی لە زەمان سولتان ساهاکە. چ جووری یاران ئیمە، چ جووری یارسانەکان لە زەمان پەردیوەرە، خسوسەن لە شارەزوورە و لە مەنتەقەی کەرکوکە و لە مەنتەقەی هەڵەبجەیە و لە مەنتەقەی هەورامانە قەتڵ عام کردن، ئیمڕووژ وە هەمان شکل یان لەی موقعی جمهوری ئسلامی ئستفادە کەن و لە ئی وەزیەتێک ڕایان پیش هاتیەس ئستفادە کەن. ڕا نمونە کە وەختێک عەبدولجەبار پاڵانی فتوا دەید، جهاد دەید، تەهدید مەردم وە قەوڵ خوەی قەڵخانی کەیتن، لە ناو قسەکانە باس لە عەداڵەت دەوڵەت کەید. وەلی مەردم کوردستان ئەوەڵین ملەتێک بین کە رەئی وە تەسبیت جمهوری ئسلامی نیانەسن. مەردم یارسان جامعەیکن لەی 42 ساڵەیە با وجود تەمام مشکڵاتەیلە کە ڕایان پێش هاتیەسن، وەلی هیچ وەخت خوەیان لە وەرانوەر جمهوری ئسلامی نەخافانە. وەو خاترێکە لە دیدگای ئیمەوە عەداڵەتێک وجود نەیریتن. و مەسڵەی ئاوشتەیش ئەگەر وەر لە ناو سواڵەکانتا بوتن، حەتمەن تیمنە سەر مەسڵەی ئاو، ئەو مەسڵەی ئقتسادیگە کە لەی ئاخرە کە پێش هاتیەسن، چیمنە سەر. وەلێ توانیم بویشیمن کە لە دیدگای شەخس منوە و لە دیدگای، بویشم حەتا سازمان سیاسی یارسانیش وە کە من وە نمایندەی ئەوان قسە ناکەم، کامیر وە نمایندەی سازمان قسە کەی، حەساو سەلەفیزم و جمهوری ئسلامی ڕای مە یەکیگە. چونکە ئیسە ئەگەر سەلەفیزم خەتەراتێکە ڕا سەر ئیمە، 42 ساڵە جمهوری ئسلامی خەتەرات بیەسە ڕا سەر ئەرزشەل هونەری ئیمە، ئەرزشەل ئجتماعی ئیمە، ئەرزشەل سیاسی ئیمە، دیموگرافیای ئیمە، و ئسلامیزە کردن یارسان، و شیعە کردن یارسان، و عەلی کردن یارسان. یعنی تەکلیف جمهوری ئسلامی کلەن کارنامەی سیاسی جمهوری ئسلامی لە ئقلیم گوران و لە ئقلیم یارسان مشخص بیەسن و ئیمڕووژی سەلەفیزم لەی موقعیەتی کە ڕای پیش هاتیەسن، ئستفادە کەی و جمهوری ئسلامیش تەبعەن هەمیشە خوازیار ئەوەسە کە تەفرەقە بخەیتە ناو ملەت کورد، تەفرەقە بخەیتەوە، چووگە جمهوری ئسلامی قازانج لە لێ کەیتن. وەلی ئەوەی کە جی داخە ئەوەسە کە فرە کەسەیل مشکڵەکە لە مشکڵ عەشیرەیە، مشکڵەی قورخ و زەمینە خولاسە کەنوە، وەلی لە ڕاسی ئیمڕووژ جمهوری ئسلامی، شیعەگەرایی و سەلەفیزم چینەسە یە سەنگەر زد وە دیسکورس سوسیالیستی، دیسکورس نەتەوایەتی و دیسکورس یارسانی. وەلی لە حاڵێکە کە متەسفانە دەرک ئی وەزیەتە ناکەن و حتی حزبەل کوردی تا دەقەیچە من جوور قسەی ئاخرم لەی بەشە قسەکەم، هیچ کەسێگان ئامادە نەوینەسن کە بیشن پەدیدەیگ وە ناو سەلەفیزم جهادی داعشی لەی مەنتەقە وجود دریتن، بەڵکە میشن گروپەلێکی توندڕەو. ئی ملاحظات سیاسیە ڕا چە دیرن؟ ئی ئەشکان عەزیز ئیتوانێ ئی سواڵە بکەیتن لە نمایندەی ئەحزاب سیاسی کوردی ڕا چە ئی ملاحظات دیرن. ئەوەی چە وە قسەکانم ئەزافە بکەم، شتێکی عەجیب و غەریب نییە. چەند ساڵ وەرجە ئێسە بەڕێز خالد عەزیزی دەبیرکول حزب دموکرات کوردستان باس لەوە کرد، وەت ئیمە لە سیاسەت خۆمانە وەرانوەر وە مەکتەب قورئان و موفتیزادەکان اشتباه کردیمەسن. یە چە نیشانە وەدا کە جورێک لە دڵداری سیاسی لە بەینیانە وجود دیرتن و حزب دموکرات کوردستان ئیرانیچ ساڵەل فرەیکە یەکیەتی زانایان ئاینی ئیسلامی کوردستان ئیران دامەزرانگەسن. یە لە حاڵێکە گەزاف ئەوە دێتە لێ کە یە حزبێکی سکولارە و حزبێکی لایکە، وەلێ ئیمە گشتمان کە زانیمن کە سکولاریزم و لایستا فرە ناتوانێتن بایتنەوە وەگەرد ئەوەی کە تو بایتن یەک دەزگایەکی ئیسلامیش دابنی. وەی خاترە کە گشتیان جورێک لە کەین و بەین دیرن. حتی لە ساڵەل ئاخریچە تا ئی دەقەیچە من قسەکەم چەندین دانە لە کادرە لە هەم کومەڵە و هەم حزب دموکرات کوردستان ئیران و حزب دموکرات کوردستانیچ مرتب لە کاناڵەل عەرەبستان سعودی وە دەرکەفن. ئیمە مخالف نیمن کە روابط دیپلماسی نیاشن و زد جمهوری ئسلامیش قسە نەکەن، وەلێ ڕای ئیمە سواڵە چجوریە ئیمەی یارسانی تاویەیمە و چەکوش کریەیمن، جینوساید کریەیمن، کەس فرە خاس باسمان ناکەیتن، وەلی چجوریە کە ئی روابطە وجود دیرێتن؟ یعنی منظورم لە ناو ئی هلال شیعە وە رهبری جمهوری ئسلامی و ئی خەت سەلەفیزمە وە رهبری ریاض، چجوریە ئی جێ پا ڕا خوەیان کردنەسن و ئیمە وەلی لە حاڵێکە مەردم یارسان ئی ئمکانیاتە نێرنوانە. بەڵێ، سێ. دەست خۆش، سپاس، مەمنون. ئەلبەتە لە بابەت قسەگان جنابت فرە مەساڵ هەس. ئەگەر بتوایمن فرە مەسەڵەگە، منیش وە خاترێک وەخت لە خدمەت ئیوە دو دوست بود، من شەخسەن خوەم وە یە مەسەڵەی تەوەجو نەکردیم. یە رووژیگ یەکی لە دووسەیل وە قەوڵ مەعروف یەک تەسویریگ لە سەفەی یەکی لە ئەکانتەیل تیکدار لە تویتر کل کردی کە یە یەکی لە شەخسەیل مەشهوور بی، ئەڵان نازانم تا ئەو موقع کە بەرنامە پەخش بوود ئایا کەفیدە دەسم کلیمە بەیمە خدمەت بەخش تکنیک بنەنێ سەری سەفە بوینیەد یا نە، مەعلوم نیە. وەلێ خو یە فرە جالب بی. من قەبل از ئەوە وە یە فکر کردویم کە وەتویم ئیمە یە رووژیگ ممکنە مەسئەڵەی خود سونیگرایی لە مەنتەقەگە جووریگ بوودن کە بوحران بەیدن لە بەعد از جمهوری ئسلامی. وەلی ئتفاقەن ئی شەخسە با تەوەجو وە ئەو جەمعیەتە کورد چەن ملیونیە کە هانە خوراسان گەورا، یەعنی کوردەیلێ کە هانە ئەو مەنتەقەیشە هەساو کردوی، ئتفاقەن تعداد شیعەی کورد لە سونی کورد فرەترە. منتها ئیمە وە خاتر مەسائڵە یە سری حزبایەتی کە ناوچەگراییە، قەبڵەن ئیمە تواسیم بویشیم حزب ناسیونالیسم، وەلێ دی ئمڕووژ ئەحزاب نەک گشتێ، وەلێ فرە لەلێ دی وە ناسیونالیسم نەیشتەسەی، بەڵکە تەبدیل بیەسە هەر یە ئاواییگ و یە چشتێگ تەقریبەن. وە هەر حاڵ یە خوەی یە باسێ بی. ئەرا یە کە من یە پرسیارێ مەترەح بکەم، ئەوەڵ لە خدمەت کاک ئەمیر کە ئیمە 10 دەقە وەخت دیریم، شایەد بوودە جوورە پرسیارێگ ئاخر لە هەردوگ ئیوە ئەزیز. ئەرا نموونە ئیمە تماشا کەیم دونیمن مەنتەقەی بانزەردە و مەنتەقەی سەیمامەی و بانگومە و ئەوانە ئاوەگە لەلیان بەسیاس و ئیانە تەقریبەن موختەڵ کریانە. ئیە ڕێیەگە ڕێ ئاویە و ڕێ جادەیە، ئەما لە حاڵێکدا بتوایم حساو بکەیم، مەسەڵەن ڕێژاو حەتمەن بەینێگە بەین کرن، یانێ مەنتەقەی تر لە یارسان نشین. لەو لاویشەو ئەما خو لە پشت وە وەرەو سەرپێڵ وەسڵە، وەرەو مەنتەقەی دەی زەهاو وەسڵە، ک تەقریبەن هەر مابەین سونی و یارسانی هانە بەین یەک. ئمڕووژ مەسەڵەی ڕێژاو کە بەینە مەنتەقەی یارسان نشین گردێ، خو ئیلایش دوینێدن کە لەو سەریش وە دوارە وەگەرد یە تێداد لە مەردم شیعە هاوساس و لە مەنتەقەی کرن و داڵاهوویش وەگەرد مەردم یارسانە. یە خوەی چە لە نەزەر، دو پرسیارە ک وەخت نییە، ئەگەر جوور پیش دەرامەدێگ، یەکیگی مەسەڵە سیاسیەگەی کاک ئەمیر چجوور دوینیدن و لە ئایندەی سیاسی بایە چە کرد، و دویم خوەی بەحس ئقتسادی و ژئوپولیتیکی چەس؟ ئاقا، من ئەوەڵ ئارەزوو سڵامەتی بهبودی ئەڕا کەرەمی کەم ک کەفتەسە وەر ئەو تەعاروزە و لە رابطە وەگەل ئی مەسەڵەی ئاو، یعنی چە بتوایت و نەتوایتن ئیمە داڵەهوو، یعنی داڵەهوو لەناو دەفاتر ئیمە یە جیگ بیە، ئەلان مەردم وە چەویگ تر وە سەیرێ کە تا ئەندازەی، یعنی تەقەدوس پەیا کردگە لە ئەدەبیات ئیمەیە و لە فەرهەنگ ئیمەیە. و دەلیلەکەیچ ئەوەسە ک یە جیگ بیە مەردم ئیمە لە ناوی مقاومەت کردگە، لە ناوی ئیمە، لە ناوی زندگی کردگە. و یە ئەهمیەت لەو بعد ئەهمیەت دێرێتە، مەسەلەن ئیمە باوە یاوار لەورا دێریمن و تەقریبەن، خصوصاً باوە یاوار ک لەی مەنتەقە وجود دێرێتن، لە زەردەیە وجود دێرێتن و ئاخرین بارگە بیە، ئاخرین دەورەی پادشایی و خاوەنکاری بیە لە ک تواستنە خولاسە جارێکی تر یاری ئەو بەدیلە ک ئیمە سابت کردیمە لە تاریخ کوردی خوەمانە ک ئیمە بەدیلیگ توانی بیمن، یعنی ئیمە بەدیلیکی درستیم، ئاڵترناتیفیکی درستیمن ئەڕا ئەو چشتە ک لەی زاگرسە وجود دێرێتن ک وارداتیە، ک هەرچی ناوی نەیتن، ئسلامی بود، یەهودی بود، مەسیحی بود، هەرچی ناوی نەیتن، وەلی ئیمە بەدیلیگ داشتیمە. کارم ویانەوە نییە. ئەهمیەت ها لەورا ک ئەڕا ئیمە حەیاتیە. ئیمە، یعنی مەردمان یارسان، ئیمە داڵەهوو ئەڕامان ئەهمیەت دێرێتن. داڵەهوو لە بار فەرهەنگی وە ئەڕا ئیمە ئەهمیەت دێرێتن. لە بار شناسنامەی تاریخی و هویەتی وە ئەڕا ئیمە ئەهمیەت دێرێتن. و لە لایگ تریش وە یە مەکان و مەئوای تاریخی ئیمەس. یعنی ئیمە لێرە زندگی کردیم، وەختای لە، یعنی تاریخەن یە سەرزەمین ئیمەس. و وەختای تیەن ئی کارگەلە ئەنجام دەن، شکی لەوە نییە ک توان یە شەرایەتێگ وە وجود بارن ک مەردم لەورا دڵ بکەنێتن. یعنی یە نەوێگ تەوەحوش درس بکەن، ترس ئیجاد بکەن، رعب ئیجاد بکەن. و وەختای تو رعب ئیجاد کەیت، ترس ئیجاد کەیتن، لە حاڵێ کە تویچ ئحساس کەیتن ک شایەد لەی مەرحەڵەی تاریخیە و لەی شەرایەت تاریخیە تو لە ناوی قەرار گردن نەتوانی هیچ دەفای لە خوەت بکەیتن، احتمال زیاد دێرێتن یارو تەسلیم بوتن وە شەرایەتەکە. وەختای وە شەرایەتەکەی تەسلیم بیتن، حتمەن بار و بنەت گریتە کوڵ و چیتە ڕیتوە و مەنتەقەکە چوڵ کریەیتن. ئیمە ئەلان زانیمن دموگرافی سەرپێڵ، مەسەلەن دموگرافی سەرپێڵ ئیمە لە گەورەیلمان ک ژنەفیمن، وە ڕاسی ئی جوورە ک هەس نەویە ئەوسا. وە تەور کوری ئی دموگرافیە تەغەیر کردگە، ئاڵوگوڕ وە سەریا هاتگە. و ئیمە دوینیمن ئەو فعل و انفعالات ماڵی و اقتصادیە لە ناو سەرپێڵ و لە چواردەور سەرپێڵ ها لە دەس نیروەیلێگ ک توانن خەتەر بن ئەڕا ئایندەی جامعەی یارسان. یعنی جامعەی یارسان وە ڕاسی بایەد فکر، یەکەم استراتیژیکی فکر بکەیت لە رابطە وەگەل مەساڵە. ئی زەوی سەنریەید، ماڵ سەنریەید، مڵک سەنریەیدن. یعنی وەختای یەک نەوعێگ ئایم، یعنی وە قەوڵ معروف، نازانم چجوری باسێ بکەم، نروژەیل یە چشتێکی جالب ئەڕای دەنویشی وە شیوەیەکی تقریبا شاید ئەگەر ئایم بکەی، یعنی بویشیمن یەک وە خزندە وارد ئەوە بنە ک تەواو ئی سەرزەمینە و ئی جیە ک تو دیریتێ لە دەست بسیننەی، لە دەست خارجی بکەن. و من مطمئنم ئەگەر ئی جورە چە باید، با وجود ئەوەی چە ئیمە، یعنی جامعەی یارسان، جامعەیەکی چەند، یعنی ئەوقەرە، ئەوە ک ئی تاریخ وشویتەی جامعەیەک ئەو جورە نییە ک مەسەلەن فرە زەعیف بوتن، وەی زوی تەسلیم بوتن. ئەما شەرایەت تاریخەکە ئاڵوگوڕ وە سەریا هات. یعنی شەرایەت تاریخەکە ئیمە فرە فەرقی وەگەل دەورانێک ترە. سە قودرەتگەلیک تر وجود دێرن و ئی قودرەتگەلە لە بار ماڵی و لە بار اقتصادی و توانن دشمنەکەت بڕ لە یە سەتێکە قەرار بیەن ک تەوازن و تەعادل قودرەت وە نەف وان بوو تا وە نەف توی بوتن. وە هەر سوورەت، یعنی ئەگەر ئیمە بایتن، داڵەهوو، هەر نقطەیەکی لە داڵەهوو ئەگەر لە دەس مەردم یارسان خارج بوتن و مەردم یارسان مەجبور بوون بەشگەلێک، جیەیلێک لە داڵەهوو چوڵ بکەن، توانیم بویشیمن مەرحەڵەگەلێکی جدی ئەڕا مەحو کردن ئیمە و نابودی ئیمە، یانێ تەدارک دریاوە دی. ئی جورە من توانم فکرە لێ بکەم و ترسێکی گەورەس، حەقیقەتەن ترسێکی گەورەس و ئومێدوارم جامعەی یارسان فکر لە لیوە بکەن، ڕاهەڵگەلیگ، مکانیزمەلیگ پەیا بکەن وەگەل هاوساکانیانە و خولاسە شەرایەت ئەو جورە بوتە کە ئی وەزیەتە کۆنترۆڵ بکریەتن، وەزیەتەگە کۆنترۆڵ بکریەتن و ئیمە داوا لە مەردم ناکەیمن کە مەسەلەن دەس بوەنە، خولاسە نازانم، وەسایل و ئمکانات قەهریە، وەلی لە هەر کورای دنیا تو بیشتن ئنسان ڕا هەستی و بەقای خوەی دەفاع لە خوەی کەی، دەفاع مەشروع. یا چشتێکی جەهان شمولە. تو لە هەر نقطەیەکی لە جەهانە بیتن حەق دەفاع مەشروع لە خوەت دریت، لە هەستیت و ئەڕا بەقای خوەت. و ئومێدوارم کە جامعەی یارسان دیارە وە هوشیاری تاریخیە رەسینە کە چجوری بتوانن لە مەنافع دراز مدت و کەڵان خوەیان دەفاع بکەن. دەست خوەش، سپاس. من قبل از یە کە وەختەگە بەمە خدمەت جنابت کاک حشمەت گیان، تەنیا یە مەسەلە هەی جورە ئضافە بکەم لە ئدامەی قسەگان کاک ئەمیر. ئەویش یەسە، یەکیگ یەکە هەر ئەو جورەی کە کاک ئەمیر فەرمایش کرد، مەسەلەی سوڵح و ئاشتیەگەس و دویم مەسەلەی، لە تەمام قەوانین دنیا لە چەپ بگر، ڕاس بگر، قانون بین الملل بگر، قانون وڵاتەگان و قاڕەگان، تەک تەک یانە مەسەلەی دفاع مەشروع مەترەس و یەکی لە ئلمانەیل فرە گەوراس ئەرا دفاع لە خوەی. و مەسەلەی تریش ئەگەر لە یە جیاوە بیم، ئیمە فقط وە قەوڵ معروف ئەو جورێ کە ها خودی وە دووسەیلیش بازی موقع لە ناو قسەگان ئشارە کەین، ئیمە فقط نوک عینەکەگەمان نوینیم، یا نوک توکلیگ توان نوینیم. ئیمە ئەوەڵەن لە مەسەلەی زەمانی و زەمانێگ بێ نەهایەت قەبل از یە کە ئەسڵەن هەتا تەغییر عەقاید بێریە یا چشتێگ، زەمانێگ فرە وەگەرد یەکا بیمنە. و دویمیش ئیمە جوور مەردم یارسان نوکتەی تریش بایەد دەر نەزەر داشتیمن. درسە ئەلان ئیمە لەی مەنتەقە بڕگ بڕگ ئی جورەسە، وەلی هەر تەمامە جوغرافیای یارسان نشین فقط هەو ناوچەی داڵاهووە نییە. ئیمە بچیم وەرەو ئەو لا دووارە دوینیم چەنی یارسانی ها خود کرماشان، شاباد، کرن، دووارە بچیم وەرەو بان، وەرەو مەنتەقەی سانە بگر و کەنگاوەر بگر و بەعد وەرەو مەنتەقەی لوڕستان بگر، لەیلاوە وەرەو شماڵ کشوەر کە تعداد فرەیگ لەو شارەیلە هەن لە شار ڕزای ئەسفەهانەس و لە مەنتەقەی ئازەریەیل لە تەبریز و ئەردەبیل، بێ ئزافەی مەنتەقەی قەزوین و زەنجان کە ئتفاقەن کاک ئەمیر خوەی یە نەزەرە جاڵبێ درێد، ویشێدن ئەو مەسەڵەی سۆرەڤەردیە ئەسڵەن یا سوورەوەردە یا سوورەبەردە کە یا خوەی ئەگەر حساو بکەیم تعداد فرەیگ لە مەردمە یارسانیش های مەنتەقە، یەیشە بایەد دەر نەزەر بگریم. کاک حشمەت گیان بفەرما، جوورە باس لە ئی مەسەڵەی ئقتسادی و ژئوپولیتیک و ئەو مەسەڵەی دموگرافیە ئەگە بفەرما. فرە سپاس سەید ئەشکان عەزیز. من وە خاترێ کە وەخت بەرنامەگە فرە نەواسن، وە کوڵی بویشم کە ئەوەڵەن وە نسبەت مەسەڵەی ئاو، چشتێکە کە مەسەڵەی ئاو وەرانوەر وە حقوق بەشەر وە. ئیمە زانیمن کە لە ئەسر معاصرە، دەورەی معاصرە و خصوصاً لە دوای جەنگ دویم جهانی وە چشتێک کە فرە لە ئنسانەکان و بەشەریەت چەوەڕوانی کرد، ئەویش مەیشوور حقوق بەشەر بی. لە مادەی 11، 12 مەیشوور حقوق بەشەرە وە ڕووشنی باس لەوە کردگەسن کە هەر ئنسانێک لە هەر کورە بوتن باس حەق قەزای سالم، زندگیکی ئستاندارد و ئاو داشتوید. وەختی کە چەن ئنسان، هەتا چەن خانەوادەی یارسانی ئاو وەلیان گریەتوە، یە خوەی نەقس حقوق بەشەرە. ئیمە کار ئەوە نەیریمن کە لە نزامێکی توتالیتەر، لە نزامێکی، بشم دیکتاتور و ئستبدادی جوور جمهوری ئسلامی خوەی نەقسکەر حقوق بەشەرە. هەرچەن ئیران لە 1354 شەمسی و لە مەجلس شەورای ملی ئیرانە، ئیران یەکی لەو وڵاتەیلە بی پەسەندی کرد کە پابەند بود وە مەیشوور حقوق بەشەر و پابەند بود وە مادەی 11 و 12 کە مەسەڵەی بێداشت و قەزا و ئاو گشت گرێ و هەر ئنسانێک سەرنەزەر لە جنسیەت، یعنی فارغ لە بشم تبعیض، دوچەوەکی یا جیاکاری حەق ئەوە دێرێتن ئستفادە. ئیمڕووژ کارێکە سەلەفیزم کەیتێ، ئیمڕووژ کارێکە کریا لە مەنتەقەی ڕژاو، لە مەنتەقەی داڵەهوو، تەنیا کار سەلەفیزم نییە. یعنی توانیم بویشیمن کە کەسانێک ئیمڕووژ لە کوشتنە زندگی ئکولوژی مەیە، زندگی ئۆرگانیکی مەیە، جامەی ئۆرگانیکی مەیە. لە نانێ کە مەردم یارسان تێرنە سەر سفرە، کە وابەستەن وە زندگی کەشاوەرزی، وە زندگی جفتیاری، وەختێ ئاو لەلیان گریتن وە ئنسان خەیتە یار هەمان داستان قەڵای دمدم و خان لەپزێڕین کە وەختێک ئاو گردن وە لە قەڵاکە چ کارەساتێک دروست بی. ئیمە ئیمڕۆژ ئیمە ناتوانی بشیم فقط سەلەفیزم کارێ کەیتن. وەداخوە من باو ڕخنەیچە بگرم لە بەشێک لە جامەی ئەهل تەسەنون لە مەنتەقەی ڕێژاوە. فکر ئەوە نەکەن کە فقط ئەگەر مەنتەقەی ڕێژاو گردن و ئاو قەت کردن لە مەردم یارسان، یە کارێکی درستە. ئیمە هیچ وەختی کارە ناکەیمن و مەردم یارسانی تەشویق ناکەیمن کە هەمان کار بکەن. هەر جور کامیر باس کرد، ئیمە وە تویل تاریخ زەرفیەت ئەوە داشتیمەسن کە نزامێکی عەقڵی فکری داشتیمەسن، تەنیا باوەڕ نەویە، نزامێکی فکری داشتیمەسن. ئیمە وەختێک دانا داشتیمەسن 700، 800 ساڵ وەرجە ئیسە، کورد ئیسە وە ئیسەیچە چشتێک وە ناو دانا و فیلسوف نیاشتیمەسن، وەلی ئیمە ناچیمە ڕاو فازیچە. بەهەرحاڵ توایم بویشیمن کە ئەگەر بایتە سەر وە کاربردن کارتەکان، مەردم یارسان کارتەر فرەیگ دێرن بتوانن زد وە سەلەفیزم وە کار بوەنێ. وەلی ئیمە ناتوانیمن کارێک کە داعش کردەی، جنایەتێک کە جمهوری ئیسلامی کردەسی لە 42 ساڵە و کارێک کە داعش کردەی، خەلافەت ئیسلامی کردەی لە عراق و لە موسڵا، ئیمە ئەو جنایەتە بکەیم، چونکە ئی جنایەتە لە ئیمە ناوەشێت وەگەرد نزام ئەخلاقی فکری ئنسانی مێ ناتێتنوە. وەلی توام بویشم کە مەسەڵە ژئوپۆلیتیک کە کاک ئەمیر باسی کرد، مەسەڵەی سمبولیزم هەسن، مەسەڵەی مەنتەقەی داڵەهوو، مەنتەقەی مەسەلەن سیاوانە، مەنتەقەی بیوەنیش، مەنتەقەی زەردە ئەڕای ئیمە نمادن. یانێ توانم بویشم کە سەلەفیزم جهادی فقط قودرەتەکە نەیرێ جور جاعش ئیمڕوژ پەرچەمەکەی خوەیان هەڵبکەن و قەتڵ عام مەردم یارسان. وەی خاترە کە من بویچکترم لەوەی کە قسەیگ ئەڕا مەردم یارسان داشتویم، وەلی مەردم یارسان ئەوە بزانن کە جمهوری ئیسلامی بڕمێد ئەو موقعسە کە دەرکەفێدن چ خەتەراتێکی گەورا سەرشانیان. وەی خاترە کە هەر جور کامیر باس کرد، فرە کەس لە مەنتەقەی سەرپێڵ زەهاو فرە زەمین و ماڵ دەس مەردم یارسان دەراوردن. و ئیمڕوژ دیموگرافیای ئیمە شیواننەسن. ئیمە وە تویل تاریخ جوقرافیای گەورای گوران، حوکمڕانی گەورای گوران، ئقلیم گەورای گوران، ئیمە فقط عەقەب نشینی کردیمەسن. عەقەب نشینی کردیمەسن. ئیمڕوژ توان بکەنەوانە کوڵەسی کە جور دە مەردم ئیزەدی کە قەتڵ عامان بکەنەوانە. وەی خاترە کە مەردم یارسان بایەسن مواظب هاوساکان خوەیان بن. من ناویشم گشت کوردیگ ئەهل تەسەنون سەلەفیزمن یان داعشیەن، وەلی ئیمە ئەو حەقە دیریمن لەبار ئەمنیەتی وە چەو بخشیمە ڕەوابتەکان خوەمانە. وەلی تەوڵا داخریشە جور قسەی ئاخرم دروست بی، هەم ماهیەت ئەحزاب کوردی ڕای مە دەرکەفت، هەم ماهیەت ئەحزاب چەپ ڕای مە دەرکەفت، هەم ماهیەت کەموترەکانە سوڵیش ڕای مە دەرکەفت لەناو، وەداخوە بویشم لەناو خود کرماشان کەسانی کە گەزاف کەموتر سوڵ دانە لێ دەرکەفت ڕای مە مەسڵەگە خولاسە کردن وە لە جەنگ ئەشیرەی کویگ و ئەشیرەی قەڵخانی. وەی خاترە کە ئیمە جور حزب سیاسی یارسانی، جور جامعەی یارسان حەق دیریمن کە چەو بخشیمە ڕەوابتەگەی خوەمانە، هەم وەگەرد هاوساکانمانە، هەم وەگەرد بەرنامەکان خوەمانە و هەمیش لە ئایندەی ئیمە حەقێکی زاتی و حقوق بەشەری و گەردونیە. ئەگەر کەسێک بتوایتن شەرت و ئقرار ئیمە، کەرامەت ئیمە و جوغرافیای سیاسی ئیمە تەهدید کەیتن، ئیمە چەوەڕی کەس ناویمن. ئەوەڵین کەسەکان کە دەفا لەی ئەرزشە وە لەی کەرامەت وە لەی شەرت و ئقرارە بکەن، خود مەردم یارسان. سپاس ئێشکان ئەڕای فرسەت. قورباندان، فرە سپاس وە کاک حشمەت خسرەوی کارشناس سیاسی و هەروایشا کامیر سەلیمی لە ریاسەت مشتەرەک سازمان دموکراتیک یارسان. ئیمە ئمشەو لە رابطە وە مەسئلەی وە کولی، مەسئلەی جامعەی یارسان، مەسئلە ئقتسادی سیاسی و مەسئلەی ئسلام سیاسی ک تەشکیل بوودن لە دو باڵە شیعیزم و سەلەفیزم و جهادی.